كبرات سمعتنا شدشتن فرغان كوين اللوم الاستحصى زينا أغرب لكم. بريزيدنت إسياس أفورقي أب كارتوم أب زركب تكالات عدتا كايدو. أبالات قدامي زوري هقراوي أقلقلوت مبال 25 عامت مجمار هقراوي أقلقلوت سنبيلهم. زخري مبال 4 عامت من مسرات همادية بولونيا بلعول معرك تسنبيلو. منقصة تركيا لعلق 320 حدست تورترات فتن علوى كايدو. زرزرات يغتصل. أبومبر الألاو بايتو جنرال عبد الفاتح البرهان بزقبر اللعدمة مسارات كاب زحلف قدام 14 مسكرة ما بسودان نايكل التمعلتات وقعوي مبصح في السمزلو بريزيدنت إسياس أفورقي تمال السنبات 15 مسكرة أب كارتوم زركب عبيت أفريت تكالات بسيحو. بريزيدنت إسياس بأبومبر الألاو بايتو جنرال عبد الفاتح البرهان كالوت العلوة سب السلطان انتسني أبزكايد عدت وتادراوي تكال يرمخن تكال حرشة زادنان أبز بسحلو بزعب حفشاوياك أو مأنن فرياتن بزملكتهم أكلاتن كيلاتاتن مبريت وايبوا. بريزيدنت إسياس أصوارن ناوت هنسان زفر تكال يرمخ دحر معزاب أبزهابو قال أب السودان تبسح زلو معبالة صبق أم فتحيزو كم زلو أب زوبانا كم زعين التكال مهلاو زد لك كان نبرت بقربا كاب السودان نممصات الطح بايتاز فتر سلازخونه نحبراوي عبيتا قداسي سلازخونه كم زخونه بمتكاس نزل متكبار كسرحلو مخانو قليصوم أب تكال حرشات زادنا أب زي كايدو عدد دما بريزيدنت إسياس نز سلاسل زلو سرحاتن اتتكال زتكامرلو تكنولوجين مدبرات فلسي استفرالي عينة فرتاتن مفري سقا صبان تمرن تعذيبون بمياويان مجلسي تواهيبوان تمالا ماسيو دما مس أبالات محبركم إرتراويان نبرت كارتوم من كبابيان ركب كم زكايده لوخات منستر زينا كاب كارتوم حبيرهم بزي كازي بريزيدنت إسياس بقدام 14 مشت مس أبال ألاو بايتو جنرال محمد حمدان دقلو تراخيبو أب معزازن ممعبالن كلتاوي زمدنا إيرتران سودان بحفشا أب مدايات كتبان نقدن دما بفلاي زتكورزتا كايدوم بريزيدنت إسياس أفورقي قدمون مساب بومبر على بايتو جنرال عبد الفاتح البرهان قدما منستر مسقاقر منقستي دكتور عبد الله حمدوكن أب زكايدو تمساسل الركبات أب سناي قربتنا نستمركوسة تاريخوي زمدنا هزبتات إيرتران سوداننا العلم أب زتيلو زتخسر عدلات نمخحاس زلوم دلونت بمرققات أب مدايات قطبا نقدي بوليتيكا ديبلوماسي ساتا وتادرون كالن متحببار كعززو نأدمعي زوباوي وهدد دما بحبار كسرحو ترداديوم أسطات 500 أبالات قدماي زوريا حقراوي أقلقلوت بمخنيات زخري مبال 25 عامت من مسرات صوان مجمار حقراوي أقلقلوتن زي حالف قدام 14 مسكرم نايقر قعزون سنة باباوي مدبن أكايدوم توم أبالات قدماي زوريا كاب ميدا بحتي مسكرم نا بارك سماعتات بمقعز أقراب دحر مخصكواس نا قداسنة هقراوي أقلقلوت أب موحاس هقرن مخصكواس هقراون نتن زن صبارق سنة باباوي مسنادوتا تغريبهم أب ساعات الدحر قطري أب كتري إكسبو أب استخايد عد ما استقبر لهم سبب سلطان منقستن جنبارن استرخبوا تنبل علامات مدب أب زحلف 25 عامتات بمتكل مهنات حدث ولدوتاتن موحاس لألاونتن كسلاسل نتسنح عمامات نمقصال دلونتهم نمرققاز مخانو أوهار تقليصهم التمدب قدايم سنة ببنياتات أبالات قدماي زوري هقراوي أقلقلوت بزغربو طعم الزيماتات قدمتاتن وازاتاتن تسني نيروم صحفي زباوي جنبار ني ديمقراطيين فتحنا عطوا الامين محمد سعيد عبد اسمعوا قال منقست إيرترا اب مجمرتا تسعاتات مدب هاجراوي أقلقلوت زاوجلو قند مخنيات نصا زخونت بلصقتن حفرتن هاجر نمونان مخانو تقيسو ابالات قدماي زوريا داغماي دلونتهم زرغاغص مدب بمودابو موغيسو تغلالي حلقة ستاف منستر مكلخال جنرال فيليبوس ولدي يوحنس بقدو سوا كاب كل كبابيتات هاجر نزمت منسيات تقبلا تعوي مراون أكلاوي بقعة نخوننو اتململ مدينة منسيات مخانا تقيسو نحدنتنان إنا تورار سزقص المحلانا نمقلح نتمدب نزودبو أبلات قدماي زوريا هاجراوي أقلقلوت يوحنا يلوم
ኣብ መወዳእታ ኣቶ አልአሚን መሐመድ ስዒድ ብኣባላት ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ንዝተዳለወት ዓባይ ስእሊ ንኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ኮሎኔል ደበሳይ ግደ ኣረኪቦም። ዝኽሪ መበል 40 ዓመት ምምስራት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ካብ ዓርቢ 13 ክሳብ ትማል ሰንበት 15 መስከረም ኣብ ቦሎኛ ኢጣልያ ብልዑል ተሳትፎን ውዕውዕ መንፈስን ተጸንቢሉ። ኣብቲ ጽምብል ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኻኣ ተስፋ ሚካኤል ኣምባሳደራት ኤርትራ ኣብ ኢጣልያ ኤውሮጳዊ ሕብረትን ዓባይ ብሪጣንያን ሰሜን ኣየርላንድን ካብ ኤውሮጳን ሰሜን ኣሜሪካን ዝመጹ ሓለፍቲ ሚሽናት ከምኡውን ሓለፍቲ ጨናፍር ሃማደ ኣብ ኤውሮጳን ዕዱማት ኣጋይሽን ዝርከብዎም ኣስታት 1500 ተሳተፍቲ ተረኺቦም ነይሮም። ኣደ መንበር ሃማደ ዞባ ኤውሮጳ ወይዘሮ ንግስቲ ጸጋይ ኣብ ዘስምዕቲ ቃል ንኣገዳስነት ናይቲ ጽምብል ብምጥቃስ ኣብ ኤውሮጳ ዝነጥፋ ኣባላት ማሕበር ንዝነበረ ጽንኩር ኩነታት ብጽንዓት መኪተን ኣብዚ ደረጃ እዚ መብጽሐን ንብራኸ ንቕሓተንን ብቕዓት ውዳቤአንን ዘረጋግጽ ምዃኑ ገሊጻ። ኣምባሳደር ኤርትራ ኣብ ኢጣልያ ኣቶ ፍስሓ ጽዮን ጴጥሮስ ብግዱ ቃልሲ ሃማደ ብሓፈሻ ኣብ ኤውሮጳ ዝተኻየደ ድማ ብፍላይ ኣብ ታሪክ ቃልሲ ደቂ ኣንስትዮ ኤርትራ ፍሉይ ቦታ ዝሕዝ ምዃኑ ጠቒሱ ማሕበር ኣብ ምዕዋት ሃገራዊ መደባት ከምኡውን ምዕቃብ ምትሕልላፍን ሕብረተሰባውን ሰውራውን ክብርታት ንዘበርክቶ ልዑል ተራ መጊሱ። ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኻኣ ተስፋ ሚካኤል ብግዳ ህዝባዊ ግንባር ኣብ 1979 ኣብ ጽንኩር ናይ ቃልሲ መድረኽ ዝመስረቶ ውዳቤ ሕጂ ድሕሪ 40 ዓመታት ኣብ መላእ ዓለም ተዘርጊሑ ኣድማዒ ንጥፈታት ከሰላሰል ምርኣይ ንሓድሽ ወለዶ ደቂ ኣንስትዮ ዘይበርስ ሓወልቲ ምዃኑ ጠቒሳ ሃማደ ኣብ ዝተኣትዩ ዘሎ ትስፉ መዋእል ውዳቤታት ዋሕይሉ ንዝበለጸ ውፅኢት ክሰርሕ ምዃኑ ገሊጻ። ኣብቲ ናይ ዝኽሪ ጽምብል ንጉዕዞ 40 ዓመታት ምምስራት ሃማደ ዝገልጽ ሰሚናራትን መጽናዕታዊ ወረቓቕትን ቀሪቡ። ኣብ ንኡስ ዞባ ፈርቶሳዋ ኣብ ወቕቲ ክረማት ዝኽሰቱ ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ሕማም ዓሶ ድማ ብፍላይ ንምቁፅጻር ሰፊሕ ናይ ምክልኻል ንጥፈታት ተሰላሲሉ። ኣባል ምክትታል ከባብያዊ ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ የማነ ተወልደ ኣብ ዝሃቦ ሓበሬታ ህዝቢ ጽሬት ከባቢኡ ብምውሓስ ጥዕንኡ ንምዕቃብ ኣብ ምክልኻል ዘድሃበ ወፈራታት ከካይድ ምጽንሑ ከም ውፅኢቱ ድማ ተርእዮ ሕማም ዓሶ ከም ዝነከየ ገሊጹ። ንሱ ብተወሳኺ ህዝቢ ናይ ምክልኻል ሜላታቱ ክሕይልን መራብሒ ጣንጡ ኣብ ምውጋድ ዝጀመሮ መደብ ብዝለዓለ ክደፍኣሉን ኣተሓሳሲቡ። ናብ ዜናታት ወፃኢ ክንሰገር። ምንቅስቓስ ሓማስ ናይ ፍልስጤም ክለ ኣየር ወሽመጥ ጋዛ ከም ዝጠሓሰስ ንዝገለጻ ሰብ ኣልቦ ነፋሪት እስራኤል ወቂዑ ከም ዘውደቐ ገሊጹ። ይኹን እምበር እስራኤል ብዛዕባ እታ ዝሓለፈ ቀዳም 14 መስከረም ከም ዝወደቐት ትግለጽ ዘላ ነፋሪት ዝኾነ ናይ እምነት ይኹን ክሕደት ሓበሬታ ኣይሃበን። ምንቅስቓስ ሓማስ መልሰ ግብሪ ናይቲ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ መጥቃዕቲ ኣየር ከካይድ ምዃኑ ከጠንቀቕ ጸኒሑ ኣሎ። ምንቅስቓስ ሕዝቦላህ ናይ ሊባኖስ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ክለ ኣየር ሊባኖስ ከም ዝጠሓሰት ንዝገለጻ ሰብ ኣልቦ ነፋሪት እስራኤል ወቂዑ ከም ዘውደቐ ምሕባሩ ይዝከር። እስራኤል ኣብ ሊባኖስ ፍልስጤምን ሶርያን ብተካይዶ ዘላ ወታደራዊ ተጻብኦታት ጸጥታዊ ዘይምርግጋእ ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ ሓደጋ ይወድቕ ከም ዘሎ ተንተንቲ ናይቲ ዞባ ይጠቕሱ። መንግስቲ ቱርኪ ኣብ 2016 ኣብ ዝተኻየደ ፍሹል ፈተነ ዕልዋ ኢድ ከም ዝነበሮም ዝጠርጠሮም ልዕሊ 220 ሓደስቲ ኣባላት ሰራዊት ቀይዱ። ዝበዝሑ ካብቶም ጥርጡራት ኣባላት ሓይሊ ምድሪ ክኾኑ ከለዉ ልዕሊ 40 ኣባላት ሓይሊ ኣየርን ልዕሊ 30 ኣባላት ሓይሊ ባሕርን ከም ዝርከብዎም ሰብ መዚ መንግስቲ ቱርኪ ኣፍሊጦም። እቶም ሓደስቲ ጥርጡራት ኣብ 49 ኣውራጃታት ቱርክን ሰሜናዊ ቆጵሮስ ኣብ ዝተኻየደ ሰፊሕ ስርሒትን እዮም ኣብ ቀይዲ ኣትዮም። ብመሰረት ጸብጻባት ድሕርቲ ቅድሚ 3 ዓመታት ዝተኻየደ ፍሹል ፈተነ ዕልዋ ብዝሰላሰል ዘሎ ጸጥታዊ ስርሒታት ዝበዝሑ ኣባላት ሰራዊትን ጸጥታን ዝኾኑ ኣስታት 80,000 ሰባት ክእሰሩን ከለዉ ልዕሊ 150,000 ድማ ካብ ስራሕ ተሰጊጎም። እቲ ስርሒት ገና ክቕጽል ምዃኑ እዩ መንግስቲ ቱርኪ ዝገልጽ። ክቡራት ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻም ኣርስታቱ ክደግመልኩም። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ካርቱም ኣብ ዝርከብ ትካላት ዑደት ኣካይዱ። ኣባላት ቀዳማይ ዙርያ መበል 25 ዓመት ምጅማር ሃገራዊ ኣገልግሎት ጸንቢሎም።
ዝኽሪ መበል 40 ዓመት ምምስራት ሃማደይ ኣብ ቦሎኛ ብልዑል ማዕርግ ተጸንቢሎ መንግስቲ ቱርኪ ልዕሊ 220 ሓደስቲ ጥርጡራት ፈተና ዕልዋ ቀይዱ ዜና ኣብዲ ፍጸም